اے ماہ تہا ذوالحجہ گا 13 تاریخ کے روچگ دارگ، روچگ بیگ چنانچہ جائز نہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا، انچو کہ صحیح مسلم حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، ایام التشریق ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی ایام التشریق متعلقہ۔ ایام التشریق کجام روچاں گوشگ بی؟ ایام التشریق ماہ ذوالحجہ 11 تاریخ و 12 تاریخ و 13 تاریخ گوشگ بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم انی ارشاد فرمائنی اے سئیں روچانی متعلقہ۔ ایام التشریق چی روچاں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، ایام التشریق ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ ایام التشریق تہا انسان وتی قربانیاں ذبح کننت و مردم ورنت و نوشنت و اللہ سبحانہ و تعالی ذکرہ کننت، اللہ سبحانہ و تعالی حمد و ثنایا بیان کننت۔ اے روچ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے ورگ و نوشگ روچاں، اے روچان تہا روچگ بیگ جائز نہ انت۔ لہذا ما گوشیں کہ ہر یک انسانے کہ آئی عادت ہمے بیتا کہ آ مسلمانی ماہ 13 تاریخ کا و 14 تاریخ و 15 تاریخ کا چنانچہ آئی روچگ داشتگاں اے سئیں روچ، آ انگا لوٹی اے ماہ تہا سے روچ روچگ بی، آئی ما گوشیں کہ تو سے شنبہ روچگ داشت نہ کنے بانداتگیں روچا، لہذا انگا تو لوٹے روچگ دارے، گڑا تئی روچگی کدی شروع بی؟ تئی روچگی چہ چارشنبہ شروع بی۔ تو 14 تاریخ کا و 15 تاریخ و 16 تاریخ کا روچگ دارے۔ ہر یک انسان انگا اے روچا لوٹی روچگ داریت۔ چارشنبہ، پنچشنبہ، جمعہ، معنی کہ 14 ذوالحجہ، 15 ذوالحجہ، 16 ذوالحجہ۔ اے خالی پوریں سال تہا، خالی ہمے ماہ تہا انسان 13 تاریخ کا روچگ بیت کت نہ کن۔ بس فقط پوریں سال تہا ہمے یکیں ماہ انت کہ انسان 13 تاریخ کا روچگ داشت کت نہ کن، پرچا کہ انچو کہ ما گوشتگا کہ واجہ ارشاد فرمائتا، واجہ منع کتا حدیث تہا کہ انسان اے روچا روچگ بہ بی۔ و ہنچو کہ ما گوشتگا کہ اے مسئلہ بازیں مسلمان جست کنت، تو باید انت من و تو وتی دین مسئلہ مسائلاں بزاننت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔